پاڪستان چنا اتحاد تعلقه خانڳڙهه جو اجلاس، اهم فيصلا. اجلاس استاد نصرالله چنا جي رهائشگاهه تي ٿي گذريو. تعلقه سرپرست اعليٰ استاد نصرالله چنا، تعلقه صدر عبدالشڪور چنا، لالا شمس الدين چنا، مير منٺار علي چنا، نثار احمد چنا، زوهيب چنا، نعمت الله چنا، عبدالرئوف چنا، حاجي عبدالعزيز چنا، عبدالحق چنا، نظام الدين چنا، طالب حسين چنا، اڪرام چنا، حاجي عنايت الله چنا خصوصي طور شرڪت ڪئي، جڏهن ته استاد رحمت الله ۽ ٻين پڻ شرڪت ڪئي. ان سلسلي ۾ مختلف ايجنڊائن سان گڏ تنظيمي حوالي سان پهرين مارچ 2020 تي ٿيندڙ پاڪستان چنا اتحاد مرڪزي قائد سردار نثار احمد چنا جي سڏ تي ڪوٽ چنا ضلع نوشهرو فيروز ۾ ٿيندڙ سالياني جلسي ۾ شرڪت لاء غور ويچار پڻ ڪيو ويو. تعلقه صدر عبدالشڪور چنا مطابق قائد جي سڏ کي ورنائيندي لبيڪ چوندي جلسي ۾ وڌ کان وڌ دوستن سان شرڪت ڪبي. آيل ميمبرن ۽ عهديدارن کي تعلقه سرپرست اعليٰ استاد نصرالله چنا طرفان آجياڻو پيش ڪري چانهه پارٽي ڏني وئي. مير منٺار علي چنا، توگ نيوز، خانپور مهر.